استاد نورخان بزنجو بلوچی زیمر ءِ پڑ ءَ یک جوانیں یک سپاہی بوتگ۔ آئی جہد ستا کرزی، میوزک ءِ تہا آئی ءَ جوانیں جہدے کرتہ و باز جوانیں فنکارے بوتگ و انگت ءَ آرا ہما حساب ءَ یاد کنگ بیت انت۔ تا جہاں است انت نمیرانیں استاد نورخان بزنجو۔ و نورخان بزنجو در کسانی ءَ چہ قدرتی صلاحیتانی واہند بوتہ، آرا قدرت ءِ نیما چہ لہتیں چیزاں رستگ انت و جوانیں سرپدی داشتہ و باز جوانیں تیزیں سنگت و براسے بوتہ ازم ءِ پڑا۔ و درائیں مطلب پڑ کہ استاں، تو شاعری بکنے، تو سیاست بکنے، یا تو دگہ قومانی بابت ءَ یا ہسٹوریکل حوالہ ءَ چیزے وانگ و زانگ، جوانیں سنگتانی ہمراہ بوتہ، جوانیں یک وانندہ بوتہ۔ اسٹوڈنٹی دورا کہ استیں، یک سکیں زانتکاریں اسٹوڈنٹے بوتہ، وانندہ شریں بوتہ، شریں شاعرے بوتہ، شاعری بابت ءَ آئی ءِ اسٹڈی ہستیں۔ آئی ءَ دنیا ءِ درائیں تہر کہ ہستاں، آئی ءَ وتی قد ءَ تک بازیں چیزاناں وانگ و دربرگ ءِ کوشش کرتہ۔ ما ہمے دیستہ آئی تہا درائیں چیز موجود انت، درائیں کوالٹی موجود انت۔ بازیں کوالٹیانی واہند بوتگ واجہ استاد نورخان بزنجو۔ تئی ءُ استاد نورخان بزنجو ءِ زیمر ءِ پڑ ءَ ہوری چون بیتگ؟ کجا ءُ چطور دچار کپتہ؟ جی واجہ، من ہمے گوشین کہ اے استاد نورخان بزنجو ءِ سکین بوتہ کہ مئے پیمیں براسے کہ استیں۔ اگر نورخان بزنجو منی کش ءُ پہناتاں مہ بوتیں، بوت کن کہ من زیمر ءِ پڑا میاتیں نوں اصلا۔ استاد نورخان بزنجو ءِ دوستی و مہر و سنگتی و نزیکی انت کہ من ہم مطلب اے پڑا اتکوں یا میوزک ءِ پڑا اتکوں، ساز و زیمر ءِ پڑا اتکوں، اشی شوق داشتہ۔ اے استاد نورخان بزنجو ءِ برکت انت کہ آرا اے چیز ءِ شوق بوتا و مئے نزیک و گوراں کہ استیں یک انچیں جاگہے بوتا، ادا استاد اعجاز علی خان صاحب مردمے ہر وھدا اتکا و نشتا، پاد اتکا شتا مئے میتگ ءِ تہا۔ گڑا ادا چہ ما ساز ءِ آواز اش کرتا، نورخان اش کرتا، نورخان منا شی تو بیا گوں ما ٹیمبا لیب و گوازی ہر جاگہ بوتگ۔ گڑا من نورخان، استاد نورخان بزنجو ہمراہی ءَ من شتگوں، اودا نشتگاں، پاتگاں، مارا ادا چہ شوق بوتگ۔ من گوشیں، من ہمے سرپد بیں کہ استاد نورخان بزنجو اگر منی نزیک و گورا مہ بوتیں یا منی سنگت و براس مہ بوتیں، بوت کن کہ ما زیمر ءِ پڑا میاتیں نوں، ہمائی سکین بوتگاں۔ تو واجہ استاد نورخان بزنجو گشندہی ءَ ابید دگہ پڑاں چون دیستگ؟ مئے چاگرد ءِ سیاست بہ بی، وانگ و زانگ ءِ پڑ بہ بی، لیب و گوازی بہ بی۔ مئے میتگ ءِ تہا ما ہمے سرپد باں کہ نورخان ءِ پیمیں مردمے موجود بوتا، نورخان ءِ وجہ ایں کہ ما اے زیمر ءِ پڑا اتکگاں۔ اولی گپ ہمیش کہ نورخان مئے میتگ ءِ توکا تیزتریں گونڈو یا تیزتریں ورنا تو بکاں، دماغی حوالہ، ذہنی حوالہ باز جوانیں۔ درائیں تک و پہناتاں تو بچارے۔ تو بکاں وانگ و زانگ بہ بی یا لیب و گوازی بہ بی، شریں اسپورٹس مینے ہم بوتا، لیب و گوازی ہم بہر زرتا۔ وانگ و زانگ ءَ ادا بگر تا کراچی تا اسلام آباد کہ استیں آئی بوتگاں، اے شوق بوتا۔ آئی توکا قدرتی صلاحیت چہ بنیاد ءَ چہ موجود بوتگاں۔ سیاست بہ بی شر یا وتی راج ءِ بزگی بہ بی شر یا آئی حالات و جاور بہ باں، آیانی سرا اشی نظر ہر وھدا ایر بوتا و گپ و تران کرتا۔ وانگ و زانگ و شعر و شاعری، علم و ادب ءِ یا کہ استیں تو بکن میوزک ءِ و آئی دیما، کسی دیما چیر نہ، میوزک ءِ بابت ءَ و درا سرپداں زاناں کہ نورخان چنیں فنکارے بوتا، باز جوانیں ازمگرے بوتا۔ بلے استاد رسول بخش فرید، استاد نورخان ءِ گوشتگیں طرز یا تو وت ہم اے پڑا گون ئے گوں، تئی داتگیں طرز، آ کجام طرز ایں کہ ترا روچ مروچی سک دوست بی و تئی ہیالاں اے سک باز وش استاد ءَ گوشتگ؟ جی، آ واجہ کہ استیں، ہما بنیاد ءَ چہ ما را ہمے شوق بوتا، وہدے ما ہمے چیز ءَ را کمکیں چو در برتا، گڑا ہمے طرز ءِ بنائینگ ءَ من وہدے کہ یک طرزے جوڑ کرتا، گڑا تا نور خان ءَ را، استاد نور خان بزنجو ءَ را گوش نہ دارینتا، منی خیالاں ما کس ءَ را گوش نہ دارینتا۔ اگر ما استاد نور خان بزنجو ءَ را گوش دارینتا و آئی ءَ را گوشتا، گڑا منی دل ءَ ما سجہیں دنیا ءَ را گوشتا، ما ہمے سرپد بوتگوں، ما مطمئن بوتگوں۔ و من ءَ استاد نور خان ءِ طرز پدا گیشتر دوست بوتگاں۔ آ دگہ گپے کہ چیزے من جوڑ کرتا، استاد ءَ را داتا، و آ را دوست بوتگاں، گوشتگ انت و باز جوان گوشتگ انت، باز وش گوشتگ انت۔ من مطمئن بوتگوں۔ و پدا من ءَ آئی جند ءِ طرز ہم باز دوست بوتگاں۔ ما ادا چو گیشینت نہ کنیں، منتواراں شمئے گلیں گوشداروکانی، شمئے ریڈیو گوادر پاکستان ءِ باسکانی۔ باقی من ءَ درا دوست باں، من ءَ ہرچ طرزے کہ نور خان ءَ گوشتا یا منی بوتگا یا نور خانی جند ءِ طرز بوتگاں، باز وت شریں بہترین کمپوزرے بوتا، بہترین گشندہ ئے، من ءَ درا دوست بنت۔ سرا استاد رسول بخش فرید، ما تئی ریڈیو پاکستان گوادر ءَ را وہد دئیگ ءِ و استاد نور خان بزنجو ءِ بابت ءَ وتی ہیالانی درشان کنگ ءِ دل ءِ جہلانکاں منتوار ایں۔ واجہ گڈسرا ما ریڈیو پاکستان گوادر ءِ گوں دل ءِ جہلانکاں منتوار کہ آئی ءَ مارا اے شرپ بخشت و استاد نور خان بزنجو ءِ بابت ءَ مارا چیزے جست و پرس کرت۔ گوں دل ءِ جہلانکاں ما شمئے منتوار ایں۔ چہ تئی جدائی ءَ برباد بیتگاں، روچے تئی جدائی ءَ برباد بیتگاں۔ دردانی مسکیں میتگ ءَ آباد بیتگاں، دردانی مسکیں میتگ ءَ آباد بیتگاں۔ روچے تئی جدائی ءَ برباد بیتگاں، روچے تئی جدائی ءَ برباد بیتگاں۔